بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 11 تاریخ ہے نومبر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو میں گھر کنوں ٻاہر بݨیندا پیاں۔ تہاکوں ݙسیا کائنا ہمی، میکوں ہک سفر درپیش ہا، رشتے داریں دی شادی ہئی، سانگھڑ سندھ دے وچ میں موجود ہاں ایں ویلے۔ تے انتظام اہتمام ویڈیو بݨاوݨ دا کائنی ہوندا رہندا، لیکن تہاݙے نال ملاقات ہی ضروری ہوندی ہے۔ کمی کوتاہی جیڑھی ہے او معاف کریسو۔ رات ساری دا سفر ہا، تھوڑی دیر دے واسطے ستوں، ساہ سدھا کیتے سے۔ ایویں سوشل میڈیا ݙیہدے پئے ہاسے، میں ہک خبر ݙیکھ کے چونک ڳیاں کہ چھوٹے بھرا وݙے بھرا کوں مار گھتے زمین دے تنازعے دے اتے۔ اللہ تعالیٰ دی ذات معافی ݙیوے۔ اے کتھوں دا واقعہ تہاکوں ݙسینداں، لیکن اوں کنے پہلے میں ڳالھ کرݨ چاہنداں۔ اسلام آباد ساݙے دارالحکومت دے وچ ہک فتنۃ الخوارج نے دھماکہ کیتے، خودکش دھماکہ۔ اسلام آباد کچہری دے ٻاہروں، جیندے وچ ایں ویلے تک 12 آدمی جیڑھے ہن او شہید تھی چکن۔ زخمیاں دی تعداد 21 ݙسیندے پن۔ خودکش حملہ آور جیڑھا اوندا سر سڑک دے اتے پیا ہویا ملے سیکیورٹی فورسز کوں، اداریاں کوں۔ ݙٹھا ویسی کون ہا، لیکن اے ڳالھ انہاں دے طرفوں ساکوں کیتی ڳئی ہئی کہ اساں ایویں کریسوں، ٹارگٹ اسلام آباد کوں بݨیسوں۔ اساں شاید توجہ نہیں ݙتی، لیکن افغانستانیاں کنوں جیڑھے ویلے اساکوں کوئی کنڈا لڳدے، تکلیف ہوندی بے پناہ تھیندی ہے۔ او تکلیف تھیوݨ the reason اے ہے کہ اساں انہیں لوگیں دی خدمت کیتی ہے۔ انہیں لوگیں کوں ٻہوں عرصہ اپݨے نال ٻلہائے سے، اٹھالے سے، انہیں کوں کھوائے سے، بلکہ انہیں کوں اتھاں کم کرݨ دا موقع ݙتے سے، کاروبار کرݨ دا موقع ݙتے سے۔ اے اپݨے ملک آلی کار اتھاں اٹھن، ٻیٹھن، ٹرین، پھرین۔ لیکن انہیں جیڑھا کجھ پاکستان کوں صلہ ݙتے، او یقین کرو تکلیف دہ ہے۔ ہݨ انہیں عام آدمی دا کیا قصور ہا جنہیں کوں تساں مار رکھے، شہید کر رکھے؟ کچہری دے وچ سائلین آئے ودے ہوندن اپݨے مقدمات، اپݨے مسائل شودے حل کراوݨ دے واسطے۔ تساں انہیں کوں شہید کر ݙتے۔ کیڑھی پٹکی ونڄ ٻدھیسو اللہ، اللہ دے رسول دے اڳوں؟ کیا ونڄ آکھسو؟ کیا تساں ونڄو ہاں ذرا اسرائیل دے وچ ونڄو ہاں، اے دھماکے کرو ہاں۔ اتھاں تہاݙی غیرت ایمانی نہیں جاڳدی۔ مسلمان بھرا کوں مسلمان مریندا پئے، اتھاں تہاݙا ضمیر کجھ نہیں آہدا تہاکوں۔ میں حیران ہاں یار۔ اللہ اکبر کر کریں خودکش دھماکہ کریندا پئے، ولا جیڑھے مرݨ آلے ون، اوہی اللہ اکبر آکھݨ آلے ون۔ تماشا لڳا کھڑے، تساں تماشا لا ݙتے۔ جتھاں کافر ہن، جتھاں ظلم ہے، جتھاں تساں ونڄ کے اپݨی ہووݨ دا ثبوت ݙیوݨے، مرو اوݙے منہ نہیں وے کریندے۔ بے قصور، بے گناہ لوگیں کوں، اݨ چتے لوگیں کوں ونڄ کریں تے مارݨ، اے تہاݙی ݙاڈھی بلوچکی ہے۔ تساں ٻیا کر کجھ نہیں وے سڳدے پاکستان دا۔ پاکستان آپ کنوں پنج چھی گنا زیادہ وݙے ملک کوں جیڑھا ہے نا، او ہرائی کھڑے، تہاݙے علم وچ ہے پیا۔ ہݨ تساں ہوندے قلعے دے اتے کݙدے پیو، ہوندے پیسے دے نال تساں اپݨے محسن دے اتے حملہ آور ہو، تہاکوں کم از کم شرم آوݨی چاہیدی ہے۔ 21 بندے جیڑھے ہن زخمی، اللہ ڄاݨے انہاں دی زخمی ہووݨ دی نوعیت کیا ہے۔ میکوں ݙر ہے، اللہ کرے نہ تھیوے، شہادتیں دی تعداد ودھ ہی سڳدی ہے۔ ساݙے سیکیورٹی ادارے کوں چوکس رہݨا پوسی، چوکس۔ میں پاکستان دے حالات جیڑھے ویلے ݙیہداں، خدا مایوسی تھیندی ہے، اللہ پاک دی قسم ہے۔ رات اساں کوچ دے اتے سفر کریندے پئے ہاسے، سی پیک ملتان سکھر موٹر وے دے اتے۔ اتھاں اساں کوں کھڑایا ڳئے ٻہوں ساری دیر۔ بسیں دا ہک کانوائے بݨایا ڳئے، ہک قافلہ بݨایا ڳئے۔ اڳوں پچھوں سیکیورٹی تھئی ہے، اساں کوں اوں ایریے دے وچوں پار کروایا نے۔ میکوں انہیں چیزیں دے اتے کم از کم بڑا افسوس تھیندا ہے کہ پاکستان دے اندر اساں ٹردے پھردے چند لوگیں دے ہتھوں یرغمال تھئے کھڑوں۔ چند لوگ ایویں آ کرائیں اساں کوں یرغمال چا بݨیندن، اساں کوں مریندن چا، کوئی پتہ نہیں لڳدا۔ بس اوہے روایتی سیاستداناں دا بیان آ ویندے، اساں سئیں مذمت کریندوں، ساکوں سئیں افسوس تھئے، ہسپتال سئیں ایمرجنسی نافذ کر ݙتی ڳئی ہے، وزیر اعظم آکھیے انہاں کوں اچھا علاج ہی مہیا کرو۔ اے مسئلے دا حل نہیں۔ حل اے ہے کہ مسئلہ تھیوے ہی نہ۔ تساں اتنی تکڑے تھی ونڄو کہ مسئلہ درپیش ہی نہ آوے۔ وے اللہ دے بندے، ہݨ میں ڄلدا اوں ڳالھ والے پاسے جیڑھی میݙے وسیب دے وچ ہک افسوسناک واقعہ تھئے۔ اے الہ آباد دا موضع ہے، اے رقبہ دھنگاݨا۔ اتھاں ݙو بھرا، سکے بھرا، میݙی برادری نال تعلق نے، امداݨی تھیندن۔ زمین دے تنازعے دے اتے چڑ پئن۔ چھوٹے بھرا اویس ناں دے وݙے بھرا کوں قتل کر ݙتے۔ ہݨ ساݙے معاشرے دے وچ بے پناہ ایشوز ہن جنہاں کوں اساں روزانہ دی بنیاد دے اتے ڈسکس کریندے رہ ویندوں، تہاکوں ݙسیندے رہ ویندوں۔ افسوسناک ڳالھیں ہوندین جنہاں دے اتے شرم ہی آندے بحیثیت معاشرے دے فرد دے، لیکن مجبوری ہے، عام آدمی ہوں، اساں کر کچھ نہیں سڳدے۔ ناجائز اسلحے کوں کٹھے کرݨ دا آکھے نے، اللہ کرے اسلحہ نوجواناں دے ہتھیں چوں کھسیج ونڄے۔ کتھائیں چھوٹی جئی ڳالھ تھیندی ہے، بݨے جے مامے کوں اݙا ݙیندن۔ کتھائیں ذرا ہک تکرار تھیندی ہے، بھرا بھرا کوں مار ݙیندے۔ کتھائیں کوئی مسئلہ، کتھائیں کوئی مسئلہ، ایہو ناجائز اسلحہ جیڑھا ہے، اے اساں لوکیں کوں کھادی ویندے، خدا دی قسم ہے۔ کوئی پچھݨ ڳچھݨ والا کائے نہیں۔ ٻاہر چھوار چھٹیکر دے ہتھ دے وچ پستول آ ڳئے، گولی آ ڳئی ہے۔ انہیں کوں نہ مضمرات دا پتہ ہے، نہ انہیں کوں نقصانات دا پتہ ہے۔ بس جیڑھا کم ہووے، چند سیکنڈز دے وچ اٹھی کے کر ݙیندن۔ معاشرے، خاندان تباہ تھی ویندن۔ ہݨ یار، سوتر، ملیر، مسات یا تھوڑا جہاں دور دا رشتہ تے ٻی ڳالھ ہے۔ سکا بھرا بھرا کوں مار سٹے، ہیں کنے وݙی زوال دی کوئی علامت ہے؟ او پیو، او ماء، او کیا سوچیندے ٻیٹھے ہوسن کہ ساݙے بطن دے وچوں ݙو ٻال ڄائے ہن، ݙو ٻال۔ کاش اساں انہیں کوں ہوں ویلے وݙا ہی نہ تھیوݨ ݙیندے، جے انہیں وݙا تھی کریں ہک ٻئے کوں مارݨا ہا۔ اے خاصی پریشان کن ڳالھ ہے۔ اے مطلب ہے معاشرے دے وچ جیڑھا کجھ تھیندا پئے، نہیں تھیوݨا چاہیدا۔ میں آہداں کہ سی سی ڈی جیویں یا پنجاب پولیس اعلان کیتا، فی الفور ناجائز اسلحہ جیڑھا ہے، ایکوں چھاݨی لا کریں ہر بندے دے ہتھ چوں کھس گھنو۔ کیونکہ اڳیں لڑائی بھڑائی ہوندی ݙانگ سوٹے دی، اوندے وچ جگرا کم آندا، اوندے وچ دل کم آندا۔ اڄ تے ٹکے ٹکے دے چھوار نکے نکے، چھوٹی چھوٹی ڳالھ دے اتے اٹھی کریں ایویں انڳل چلیندن، اڳوں بندہ پھڑکیا لتھا ہوندا ہے۔ کم از کم ہیں چیز کنے تے جان چھٹسی، ہیں چیز کوں تے روکے حکومت۔ ایندے اتے ایکشن گھنݨا چاہیدا ہے۔ اللہ تعالیٰ رحم کرے۔ ہک دوست ݙسیندا پیا کہ سئیں، اے وقوعہ جتھاں تھی ڳئے، اتھوں دے کوئی وݙے وݙیرے کائنا ہن، کیݙے مر ڳئے ہن، ایں معاملے کوں سنبھالن ہا۔ ادا، اڄ کل دا معاشرہ جیڑھا ہے، او تسیں ݙیہدے کھڑو، کوئی کہیں کوں ہوا ہی نہیں لڳݨ ݙیندا۔ ہر کہیں دی اپݨی ہک دنیا ہے، او ہوں دنیا دے وچ خوش ودے تھیا۔ اے پہلے زمانے دے وچ ہوندا، میکوں جو کوئی ݙکھ مسئلہ درپیش ہا، میں اپݨے چنڳے سڄݨیں کوں آہدا ہامی، انہیں کنے امداد منگدا ہامی، ادا اے خچ مچی کھڑی ہے، ایہا تاں میݙے نال جیڑھی ہے ٹھیک کروا گھنو۔ پچھے بندے وچ پوندے ہن، انہیں معاملات کوں سنبھال گھندے ہن۔ اڄ تاں کہیں کوں سدھ ہی کائنی ہوندی۔ یقین کرو، اے جیڑھا وقوعہ تھئے، بھرا بھرا کوں مرڈر کیتے، اوں بھرا دے ہک قریبی ہمسائے کنوں، جیندا کوئی 5-6 ایکڑ دے اتے گھر ہے، اوں کنے میں پچھیم، یار، اے مسئلہ تھی ڳئے، تیݙے کوئی نالج اچ ہے، کیا ڳالھ ہوسی؟ اوں آکھیا، ادا، میکوں تاں پتہ ہی کائنی۔ میں کہیا، تیں سوشل میڈیا نہیں ݙٹھا؟ اوں آکھیا، میں نظر کشا کائنی گزری، تے میں پتہ کر تے تیکوں ݙسینداں۔ اوں ولا میکوں حالات و واقعات ݙسن کہ ایویں ایویں رولا ہے سئیں۔ کوئی زمین دا کاچھی ولچھی کریندے ودے ہن، کوئی ٻنے شنے دا مسئلہ ہوسی۔ تے سݨیا ہاسے بھلی کوئی پٹواری شٹواری آیا ودا تے کاچھاں ولچھاں کریندا ودا۔ شاید تھئی ہوسی کوئی چڑ چڑا، ہوندے اتے بھرا بھرا کوں مار ݙتے۔ چھوٹے بھرا وݙے بھرا کوں مار ݙتے۔ میں تہاکوں تصویر نہیں ݙکھا سڳدا۔ اویس امداݨی ناں دا بندہ ہے، رقبہ دھنگاݨا، موضع الہ آباد دا وقوعہ ہے، جیڑھا ݙسیندا کھڑاں تہاکوں۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے نوجوانیں کوں عقل عطا کرے۔ اے جیڑھا جذباتی پن ہے نا ساݙے نوجوانیں دے، اللہ کرے اے ختم تھی ونڄے، اے نہ ہووے۔ تے وݙے بزرگ ہن جیڑھے نا، انہیں دے نال رل کریں ٹرݨ دی توفیق ݙیوے۔ میں سارے بھراویں کوں ہک ریکویسٹ کرݨ چاہنداں کہ اساں ہوں معاشرتی جانور، سوشل اینیمل جینکوں آہدن۔ اساں جیڑھے معاشرے اچ رہندے پیوں، اساں ہک ݙوجھے دے نال جڑ کے رہݨا ہے۔ میکوں کوئی ایشو ہے، کوئی مسئلہ ہے، کوئی تکلیف ہے، میں اپݨے ایسے قریبی سڄݨ کوں ضرور ݙساں، اوں کنے ہیلپ منگاں کہ یار اے معاملہ ہے، میکوں درپیش ہے، حل کروا۔ جتھاں ݙو یا ترے یا چار آدمی مداخلت کر ونڄن، شامل تھی ونڄن، او مسئلے حل تھی پوندے رہندن۔ عقل کیتا کرو، بے عقلی نہ کیتی کرو۔ اے ہک لحظے the game ہوندی ہے، اوندے وچ وݙے وݙے مسائل پیدا تھی ویندن، تباہیاں آ ویندن۔ ہݨ اے جیڑھے چھوٹے بھرا وݙے بھرا کوں مارے، اے خاندان بچ ویسی؟ تساں کیا سمجھدے ہو؟ اے خاندان شاید نہ بݨ سڳسی، نہ جڑ سڳسی آپس دے وچ۔ اللہ تبارک و تعالیٰ اساݙے واسطے آسانیاں کرے۔ تساں سارے ہسدے وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے اتھی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وکھری ڳالھ نال۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔